نٿي کپي تنهنجي ماني. آهن مون کي يار دوست، کارائيندا مون کي ماني ابا، مون کي ماني کارائيندا. ۽ اها ماني، اها ماني تون هن پنهنجي سڪي لڌيء کي کاراء ۽ هن جو پپ ڀريس. پاڻي به ڪونهي ها باقي هيل هن مون وري سڪي لڌي ٿي آ. اڙي جهڙو تون ڪمينو آ ڪتا تهڙا تنهنجا يار ڪمينا آهن. تنهنجو گهڻو خراب هن جي يارن ڪيو آ مان ها. بس چاچا هاڻي گهر جو ڀاتي آ ڇا ڪيونس. ڌوڙ ٻوٿ ۾ پئي اٿس. الله سائين ڪهڙو ماڻهو آ هي ته عزرائيل آ عزرائيل الله پناهه ڏي هن کان. الله سائين توبه. وري هاڻي سڄي گهر جي صفائي ڪيان، مٽ ڀڄي ڪري کليو ويو. ڀڄڻو ضروري هيس ڇا؟ هڪڙي ڄڻي سڄي گهر جو ڪم ڪندي آهيان. مير! نه، مان به نه کڻنديمانس، ايندو پاڻ ئي ڪنديمانس صفائي. مان ڪو نوڪر ٿوري ٿو مان جو مان صفائي ڪيان. ادي بختاور! او ادي بختاور! جي جي بابو اچان ٿي مان. تيز ڪا. ادي اڄ صبح صبح جو اسان جي گهر ۾ اچي ڦاڪو ڪيو اٿئي. ادي مون کي امان موڪليو آهي وٽي ۾ ٿورو جانو وجهي ڏي. ها پر وٽيء ۾ ادا جانو توکي ڪيئن وجهي ڏيان ۽ تنهنجي ماء جانوء جو ڇا ڪندي؟ هو! منهنجو مطلب آهي ٿورو لوڻ وجهي ڏي. آء هاء لوڻ! اڄڪلهه ماڻهن ۾ نمڪ رهيو ڪاٿي آ. ماڻهو ئي بي نمڪا ٿي ويا آهن. انهيء ڪري اسان لوڻ ئي کائڻ ڇڏي ڏنو آ. ته پوء ٺيڪ آ، مرچ وجهي ڏي. مرچ ڏيانء ٿي، پر ڏاڍا تکا ڏئي، امان کي خبر پوندي. چڱو. تنهنجي مرضي آ پوء دانهن نه ڪجانء مان ٻڌايائين ٿي. نه نه هاڻي تون وڃ. جانو جانو ڀاڳ ڀاڳ تون جنهن کي ڳولين پئي نه اهو توکي. گهر ۾ نه ملندو. نه نه ادي، مان ته ڪجهه نه ٿي ڳوليان. چڱو هاڻي مان وڃان ٿي. ٻڌ ٻڌ ٻڌ، مون سان اها اداڪاري نه ڪر، مون کي خبر آ. اهو لوڻ، مرچ، دال، چانور، اهي سڀ ته بهانا آهن ۽ ڪنهن جا بهانا؟ جانو سان ملڻ جا. مان سڀ سمجهان ٿي. ادي مون کي امان موڪليو، چڱو هاڻي مان وڃان ٿي. ادي مون کي امان موڪليو، پيٽ ۾ سور پنهنجو امان موڪليو. اي نه ڇا ڪيان مان سمجهه ۾ نه. ڪر ڀلي شل ٿيس ڀڳ. گهر ۾ نڀاڳ آ، گهر جا مٽ ئي ڀڳا پيا آهن. بسم الله ماما بسم الله. ڀلا اڄ صبح سان ئي اسان جي گهر ڪيئن آيا آهيو؟ ڪر ڀلي شل ٿيس ڀلي. ڇو منهنجي مريات ڀيڻ جو گهر آ. جهڙي مهل دل چوندي سو هليو ايندس. ڀلا مون کي ڪو جهل پل آهي ڇا؟ ڏي تاڙي. ها ماما توهان جي ڀيڻ جو گهر آ. بنا ڪنهن کي پڇڻ جي توهان اچي سگهو ٿا. ڏي تاڙي. ڪر ڀلي، شل ٿيس ڀلي. ڀلا اهو منهنجو سڪي لڌو ڀاڻيجو مير خان نظر ڪونه ٿو اچي. ماما، ڀلا مون کي اهو ٻڌايو ته سڪي لڌو ڀاڻيجو توهان جو رڳو مير خان آ، اگر جانو توهان جو ڀاڻيجو ناهي؟ نه کڻ نڀاڳي جو نالو، جانو منهنجو ڀاڻيجو، منحوس ڪنهن جاء جو. نڀاڳو، ڄمندي ئي منهنجي مرياد ڀيڻ جو سر کنئي. ناهي منهنجو ڀاڻيجو، نه کڻجي ڪنهن جو نالو منهنجي سامهون. ماما! بابا ڏس، تون آ نه روئيندو نه ڪر، نه روئيندو ڪر، مون کي خبر آ جڏهن تون روئيندو آ نه ته توکي بک لڳندي آ. ڳالهه به واهه جي ڪئي ٿي ڀاڻي، واقعي بک به ڏاڍي لڳي آ. وڃ، وڃ ڪو ڳڀو کڻي آ ته. بابا، اهو ئي ته چوان ٿي ته جڏهن توکي بک لڳندي آ نه پوء تون ماني جام ماني جي ڳالهه ته مان به ڪيان ٿو نه اما. مان ڪو ڀلا عربي يا فارسي ٿوري ٿو ڳالهايان، جيڪا توکي سمجهه ۾ نٿي اچي. وڃ، وڃ کڻي آ ماني، هل. او بابا، بابا منهنجي ڳالهه ٻڌو، جيڪو مان توهان کي سمجهائڻ چاهيان ٿي، توهان ڇو نٿا سمجهو؟ هاڻي ڏسو نه، سوٽ مير صبح ڪاوڙ ۾ نيرن نه ڪري ويو ۽ ائين نه ڪاوڙ ۾ به ان جو نيرن کڻي مون ٻاهر اتي ڪري آيس. ڪر ڀلي، شل ٿيس ڀلي، نڀاڳ ته واهه جو اٿم، پاڻ نه پاليو ڪتا ڌاريو، پاڻ کي کائڻ نه ڀيو تو ڪتي کي ڏئي ڇڏي، هيء آهي مير تنهنجي قسمت، واهه جو لڳا ٿي گهر وارا. ها، توهان کي ڪهڙي خبر ته مير پنهنجي سر تري تي رکي ڪيئن ٿو جهنگ جهل جهاڳيندو وتي. بي قدر آهيو توهان. هه، ڪتي کي کارائي ڇڏ. وڃان ٿو وڃي ٻيو گهر تاڏا ڀڳي هتي. بابا، ائين ڪاوڙجي نه وڃ. تون ويهه ته مان توکي پچائي ٿي ڏيان ماني. ٺهيو هاڻي، اچو اٿو گهر ۾، ويهه ته توهان کي پچائي ٿي ڏيان. باقي چوين ڪيئن ٿو ته مير ڪمائي ڪمائي ٿڪجي پيو اچي. مير ٿو ڪمائي ته پوء اٽو وجهي ڏي نه گهر ۾. وٺي به مان ڏيان، ٻڌو به ڪونه ٿا. هه، ڪر ڀلي، پر سائين شل ٿيس ڀلي. هه. شل رب تنهنجي ڀلي ڪري. هه. نڀاڳا ڪنهن جاء ۾. پئسا؟ ڪاڏا هوندا ٿي ڙي پئسا ها؟ ڪنهن ڏنا ٿي پئسا؟ هيرو اهڙي ڪو غلط ڪم ته نه ڪري آيو آهين ڇورا؟ ابا مان غلط ڪم ڇو ڪندم؟ هي پئسا ته مون کي ڀوتار ڏنا آهن ۽ مان اڄ وڃي شهر مان ڀاڻ وٺي ايندس. ها ها. اڙي اهو ڪم ته ڪمدار جو آ، تو ڪڏهن کان وٺي ڀوتار جا ڪم ڪرڻ شروع ڪيا آهن؟ او ابا، ابا، هميشه غلط سوچ نه رکندو ڪر. مون توکي چيو ته هي پئسا مون کي ڀوتار ڏنا آهن ۽ وڃي مان ڀاڻ وٺيندس. باقي تون هروڀرو منهنجي مٿان شڪ نه ڪر ابا. اڙي ڳالهه شڪ يا پڪ جي ناهي، ڳالهه آ پئسي ڏوڪڙ جي، ڳالهه آ عزت جي. سڀاڻي توکان روپيو ڏيڍ هيڏي هوڏي گم ٿي ويو ته ڀوتار کي وڏيري کي منهن ڏيکارينداسين ڪهڙو؟ اڙي منهنجو پٽڪو ڌوڙ نه ڪرائجانء ڇورا منهنجي عزت جي لڄ رکجانء. ها ڀاء پئسا گم ٿيندا اهي به مير خان کان پئسا گم ٿيندا. ابا اهي پئسا مون کي ڏي مون کي ڏي اڙي پئسا. پئسا ڏي. پئسا ٿا گم ٿين مان آهيان ڪو ننڍو ٻار. ها باقي ابا تون چئي سگهين ٿو ها. مان سڄي عمر عزت ڪمائي آ مير عزت ڪمائي آ سڄي عمر تنهنجي ڪري منهنجو پٽڪو ڌوڙ نه ٿي وڃي عزت جو مانجي جو خيال ڪجانء ڇورا. ابا منهنجي ڪري تنهنجو پٽڪو ڌوڙ نه ٿيندو ۽ ها جيڪڏهن تنهنجي اها تقرير ختم ٿي ته مان ٻه گهڙيون سڪون سان ويهان. هي منهنجي نصيحت توکي تڪي نه ٿي لڳي؟ ها. نه نه تون ويهه، تون ويهه، مان نوجوان آهيان نه، مان ڪمائڻ ويندس. وڏي مهرباني تنهنجي تون پير پٽ هل، هل. شانتي دولت. ڪي ڪاوڙ اٿئي؟ ٺيڪ آ ٺيڪ آ ڪنهن جي مٿان ڪاوڙ ناهي پر تون هڪڙي ڳالهه ته ٻڌاء هي مون وارو ڀاء سڪي لڌو جانو ڏسڻ ۾ نٿو اچي ڪٿي آهي اهو؟ ڇو توکي خبر ناهي ته ادا جانو لال جي ميلي تي ويو آهي چاچي کي ٻڌائي ويو ٻن ٽن ڏينهن کان پوء ايندو. او اهو چنڊرو ۽ ان جا ميلا ان جا ميلا ته کٽن ئي ڪونه ٿا. سوٽ هڪڙي ڳالهه چوانء، ڪاوڙ ته نه ڪندين؟ ها سائين، باقي هاڻي تنهنجي ڳالهه رهيل آ، ڦٿڪاء. اهو سوٽ، تون چوري وارا ڪم ڇو ڪندو آهين؟ سڄي ڳوٺ کي خبر آ ته مير خان چور آهي ۽ مان نٿي چاهيان ته تنهنجي ڪري چاچي جي عزت.